گچه کبارم سویا کنم امود لای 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 سویا پبیر نولان کنم لای منو قربون بیدیم کشلوکا خوفم خنالم نفتود پا چود پختا دایمون رو بوخزا و دستگی خود زمین بیا موشا کش سبزی و ماش کش دا چوریا دادم تودا پوکچیت در چور خدور زیر خواه ایمون خواه و دم خواه ما زندگی شخص دیاتا شخص نبود ما سرنگا نواردی انت زندگی خودم توی خواب نداری توی تا خودم هر پروسوی ما کمت سو ما کمت ندنه دای وورد سو لفته ایرون تیور شد مون دا ساود تود آرو نوشتنو پرجوگ به من ماست یو که من نسا یم سرر یم چوبونم دیه فرد تا چیزم نسا بیده ساود پویده ماشلیه اشتوی گرم بیده نسنا مودم ریم زمین رو پک چیزی از پویده شتوی چی منسوز هر بازارن پوپ کلین امود لای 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 میدون اولان تا دون دوین لای لای مادک تا دون قبول لای ما فامیلا نبیوه منون بخت بیگم چلونو سولایم خیلی مردم زندگی فقط این چیز قطعی دم موی گیری قطع زندگی کنن حیوان دوره چورو دوره ماش زندگی ده قطع میتوسان سخچون خطه فنا یوردمین کنم میده که لین پین تحت دیگه که دست فقط چیز کنم یوردم دقت کنم اسید سولسه لبشتویت جنیج پروس لف جنیج بعد ضرر ماشه لب داد چوب ماشه ایوون پیوون فکر دا چیز ست موگ بعد ماشه پون مون ست شست نه تکنیکریت نه فقط حتی ماشایون را ضرر شتوی 40-50 گراد سر ماشایون اقلیم زمونه یک برچاس گرم و یک برشتو یود بعد چیز دیگه ماش کسل مسید سول فقط خلق کسل از روی چیز از روی شتوی اقلیم زمونه هم رماتیزم
baş podin darda maş dos bos dard ki. Kul kam sevdi. Kam daravset. Pul fakat daravçiz daravset burun kul da koku daravset. تاثیر لب کشته دا چیزی ووخ نزای دا لفظ برای مشمول پول نسود ووخ دا پرندار مس فقط زیون سود دا چیز سود میر دا چیز پیش پروز 15 سالم دا چیز خبرم تا یا قول فنای چیز و لپ زور ود حتما سولینن دا اوجه یا قول مس کم داره ست نیست لب شی وز قول خول تسکول بعد ایده قوق دروست نمک یا روار بعد برای خوز دا این دیز ماش سلامتی سو قوق سسایده ده ماش ده مرم نقرا چلا مرمادا چوچ امود لای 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 بخارت زار ممالا چوچ امود لای لالای مادک دوت نازیان لای ماما نه مدینه استش 11 صنف سام 17 سالایم خوروغان زندگی کنم خوروغان یکی از خشوترین چیز خار توجکستانند طرف انا هر چیز اینترست چیز جوین است یست بعد اینترست جوین بود سالیدن یست توزا خط ماشند یادن چیز غلا کوین خبا پیف کوین غلا پیرخین وقت سینوب خو با سوی زیفن خط با سوی زیفن غلا دریو خرقن زور زندگی دن و اس مت کام کور ماشند تا زور زندگی میسودن زور با و در قشلوق ترم مس فنا کورت فنا کور اوی توزا ترم مموم 79 ساله امند زور التجربه ازم خورش چیزت واردم زختو مثل ماش ازم غونجویف تخمانست خبالم و پیچکچی ازم خمانست و ماش یادگاه فنا خمان ازم ست یست موشین تیز ماشر یست فویدا یست تری جو تسام تیز تسام لا خکور تیز دکنم واس ماشر زین ماش ارم موشین تیا متام غبور تیز و مردم نفس توش بعد از بسوی کسل ماشر خمسفین قطعه جاتک ده گاب ندوش واد در بورای دکان فامیت گچتام گاب ندوجتا غلای مثل چیزین خاصة بيسات إقليم تا چیز سوید ماشان تا سوید در فنا ماش زندگی تا چیز چول سوید نماشان خاص دزگا نماشان خاص گچک وارم سویا کنم امود لای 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 سویا پبر نولان کنم لای لالای مادک تا دوم قبول لای